السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. گل پلازا ۾ اڄ پنجين ڏينهن به ريسڪيو ۽ سرچ آپريشن جاري، وڌيڪ هڪ لاش هٿ، انگ 28 ٿي ويو، عمارت جو گرائونڊ ۽ پهريون فلور ڪليئر قرار، ٻي ۽ ٽين ماڙ تي سرچ آپريشن جاري. ڊي اين اي نموني ذريعي وڌيڪ ٽي لاشن جي سڃاڻپ، ٽن ورهين جي مريم، 26 سالن جو رضوان ۽ 33 سالن جو شهروز شامل. پوليس سرجن ڊاڪٽر سميا جو چوڻ آهي ته هن وقت تائين 10 لاشن جي سڃاڻپ ٿي وئي آهي. واقعي بعد مختلف علائقن ۽ مختلف شهرن سان تعلق رکندڙ 80 ڄڻا اڃا لاپتا آهن. باهه واقعي ۾ تباهه ٿيل گل پلازا جي ڀر ۾ واقع رمپا پلازا سخت متاثر. سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي رمپا پلازا کي غير محفوظ قرار ڏئي ڇڏيو. ايس بي سي اي پاران پلازا جي انتظاميا ۽ دڪان مالڪن کي نوٽيس جاري، رمپا پلازا جي خطرناڪ حصن جي استعمال تي پابندي لاڳو. قومي اسيمبلي ۾ گل پلازا سانحي تي گوڙ، پي پي ۽ ايم ڪيو M آمهون سامهون، ايم ڪيو ايم واقعي جي آڙ ۾ نون انتظامي يونٽن جو مطالبو ڪري ڇڏيو. ايم ڪيو ايم جي M N A Farooq Sattar چيو آهي ته باهه ڪراچي جي هر شهري جي دل ۾ لڳل آهي. پاڪستان کي بچائڻو آهي ته ڪراچي کي بچائڻو پوندو. Peoples party M N A Shehla Raza چيو آهي ته ضروري ناهي ته حادثي جي وقت وزيراعليٰ يا وزير پهچن. پي پي جي عبدالقادر پٽيل چيو ته اوهان ڪراچي جا عهديدار دعويدار نه بڻجو، غلطي اوهان جي آهي. پي سي بي پاران ڀارت ۾ ورلڊ ڪپ جا ميچ نه کيڏڻ جي بنگلاديش جي موقف جي حمايت. Pakistan cricket board I C C کي خط لکي ڇڏيو. انٽرنيشنل ڪرڪيٽ ڪائونسل معاملي تي اڄ بورڊ ميٽنگ طلب ڪري ورتي. بنگلاديش پاران ورلڊ ڪپ لاء ڀارت نه وڃڻ جي معاملي تي غور ويچار ڪيو ويندو. پي سي بي بنگلاديش جا ميچ پاڪستان ۾ ڪرائڻ جي تجويز ڏئي ڇڏي.